اڙي هيڏي لانچر، تون جو ميڊيا سڄي کي ڪوڙ ٿو هڻين ته مان کي هت لانچر لڳو، هت گولي لڳي، هيئن ٿيو، فلاڻ ٿيو. ڪتو پڇوڻ آئي ته به مري ويندين. تون ته لانچر جي ڳالهه ٿو ڪرين. شو لڳندو آ ته پائي سان کٽ جي سان ٻڌنداسين ته متان کڄي وڃي. هل ڪالر ۾ ٺونڪو هڻي اڇلائيندين ڪنهن لوڙهي تي وري حوالا ٿو هڻي. ميڊيا سڄي کي چوتڪيو ٿي کڻي. هي هيڏو هيئن گولي لڳي فلاڻ ٿيو، منهنجي ڏاڏي لانچر کيچ ڪيو. ڏاڏهين هو جا دجال هو. السلام عليڪم تون ڙي ڌمڪيون ڏين پيو لائنچر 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 ڪيچ ڪندو آ پوء وري اچي ئي نٿو اڄ جيڪو چئلينج هي اچي ها نه پٽ مڙس ماڻهو سامهون اچ کدڙن وانگي ائين فونا نه ڪر لائنچر کي فونا ڪري ڌمڪيون ڏين پيو ته لائنچر ڪيچ نه ڪندو آ مان ڪندو آ مڙس سامهون اچ خبر ته پوي نه لائنچر ڇا آهي اچجي سڀاڻي ميلو ٿيندو توسان سري عام اعلان ٿي سنگ ساڌن سميت اچ مان اڪيلو آن خبر پوندو نه پو مڙس مڙس جو مٺ آ.